منهنجا دوستو! حضرت محمد مصطفيٰ سڀ چئو صلّي اللّٰه عليه وسلّم تنهن کي الله سائين معراج ڪرايو، ڪهڙيون حڪمتون هيون، بيت الله کان بيت المقدس آيا، حڪمت اها هئي جو دنيا کي ٻڌائڻو هو، هر نبي هڪڙي قبلي جو نبي آهي، محمد مصطفيٰ سڀ چئو صلّي اللّٰه عليه وسلّم ٻنهي قبلن جو نبي آهي، الله جو رسول بيت المقدس ۾ پهتا، الله سائين حضور کان اڳ ۾ تمام نبين جي روحن کي اتي گڏ اچي ڪري ڪيو، حڪمت ڪهڙي هئي؟ الله سائين ٻڌايو پئي ته دنيا ۾ جڏهن به ڪو وڏو ماڻهو ايندو آهي ته ماڻهو ان جو استقبال ڪندا آهن پر هي ڪائنات ۾ سڀني کان وڌيڪ عظمت وارو آهي انهي ڪري نبين جا روح ان جا استقبال اچي ڪري ڪندا. الله جي رسول بيت المقدس ۾ اڳيان بيهي ڪري نماز پڙهائي، 1.25 لک نبي حضور جي پويان نماز پڙهن پيا، دنيا کي ٻڌايو ويو ته سڀ نبي امتن جا نبي آهن، نبين جو نبي محمد مصطفيٰ صلعم آهي، الله جو رسول صلعم معراج ڪيو، معراج الله جي رسول رات جو ڪيو، رات جو ڇا جي ڪري ڪئين؟ الله سائين فرمائي ٿو سبحان الذي اسريٰ بعبده ليلا من المسجد الحرام، رات جو معراج الله جي رسول ڪيو ڇا جي ڪري؟ تان ته پنهنجن ۽ پراين جي خبر پئي. ڏينهن جو معراج ٿئي ها سڀ ڏسن ها ته الله جي رسول وٽ براق آيو آهي، سائين جن وڃن پيا، مٿي چڙهن پيا، نه، سڀ ستا پيا آهن، الله جو رسول معراج پيو ڪري، رات جو، تان ته پتو پئي، جڏهن الله جو رسول معراج ڪري آيا، فرمائين بيت الله کان بيت المقدس، جيڪو ٽن مهينن جو سفر آهي، بيت المقدس کان پهريون آسمان، جيڪو 500 سالن جو سفر آهي، پهرين آسمان کان ستون آسمان، جيڪو 3500 سالن جو سفر آهي، پوء ستين آسمان کان سدرة منتهيٰ، سدرة منتهيٰ کان صريف اقلام، صريف اقلام کان مٿي رفرف، رفرف تي سواري ڪري آئون الله جي سامهون وڃي ويٺس، فڪان قاب قوسين او ادنيٰ، الله ۽ منهنجي وچ ۾ فقط ٻن هٿن جو فاصلو هو، منهنجي ديد هئي، رب جو ديدار هو، واپس موٽي آيس، ڪڙو کڙڪيو پئي، بسترو گرم هو، جيڏي مهل بيان اچي ڪري ڪئون، ابو لهب چيو ته ڪوڙ ٿو هڻي، ابو جهل چيو ته غلط ٿو چوي، پر قربان وڃان، ان وقت ابوبڪر صديق چيو، اوهين سڀ ڪوڙا آهيو، محمد مصطفيٰ صلعم سچو آهي. رات جو معراج ان جي ڪري ڪرائين تان ته پتو پئي سچو ڪهڙو ڪوڙو ڪهڙو. نمبر ٻي ڳالهه رات جو معراج ڇا جي ڪري ڪرايو ويو؟ ٿورو توجه مون ڏانهن ڪجان. هڪڙو آهي قرآن جو نزول ٻيو آهي محمد مصطفيٰ جو عروج. عروج جي معنيٰ مٿي چڙهڻ نزول جي معنيٰ هيٺ لهڻ. قرآن هيٺ لٿو انا انزلناه في ليلة القدر قرآن لهي پيو رات جو محمد چڙهي پيو رات جو ڇو ته قرآن ۾ اهو پاور هو جڏهن محمد مصطفيٰ صلعم ان کي سيني ۾ سمايو ته قرآن محمد مصطفيٰ صلعم کي مٿي وٺي ويو ان جي ڪري رسول کي معراج الله سائين رات جو ڪرايو. نمبر ٽي ڳالهه رسول کي رات جو الله سائين معراج ڪرايو ڇا جي ڪري ته قرآن کڻ الله سائين فرمائي ٿو انا ارسلناڪ شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا اي محمد مصطفيٰ سڀ چئو صلي الله عليه وسلم توهان سج آهيو توهان ڏيئا آهيو ڏيئي جي ضرورت رات جو هوندي آهي ڏينهن جو ڪونه هوندي آهي رسول کي الله قرآن ۾ سج چيو رات جو آسمانن تي گهرائي الله سائين ملائڪن کي سمجهايو ته دنيا جي سج کي طاقت ڪونهي جو محمد مصطفيٰ جي چهري انور جو مقابلو ڪري سگهي. سبحان الذي اسريٰ بعبده ليلا رات جو الله سائين معراج ڪرايو ڇا جي ڪري رات جو معراج ڪرائين ڇو ته محب جي محبوب جي يار جي پيار جي ملاقات رات جو ٿيندي آهي انهي ڪري رسول کي رات جو گهرائي الله سائين معراج اچي ڪري ڪرايو منهنجا دوستو الله جي رسول صلي الله عليه وسلم کي الله سائين معراج ڪري پهرين آسمان تي حضرت آدم سان ملاقات، ٻئي آسمان تي عيسيٰ ۽ يحيٰ سان ملاقات، ٽئين آسمان تي حضرت يوسف سان ملاقات، چوٿين آسمان تي ادريس سان ملاقات، پنجين آسمان تي حضرت هارون سان ملاقات، ڇهين آسمان تي حضرت موسيٰ سان ملاقات، ستين آسمان تي حضرت ابراهيم سان ملاقات، وجه ڪهڙو؟ آدم سان ملاقات ڪرائي وئي، ڇا جي ڪري؟ ٻڌايو ويو ته آدم به جنت مان هجرت ڪري دنيا تي آيو ۽ محمد مصطفيٰ سڀ چئو صلّي الله عليه وسلّم سڌو توهان به مڪي مان هجرت ڪري مديني ۾ ايندا. پوء جڏهن آدم دنيا ۾ آيو تڏهن پريشان هو ته جنت مون ڇو ڇڏي پر جڏهن ڏٺئين ته منهنجي اولاد مان محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم اچڻو آهي ته خوش ٿي پيو. محمد به جڏهن مڪو ڇڏي مديني آيا تڏهن پريشان هئا ته مون بيت الله ڇو ڇڏيو پر جڏهن دنيا مان برقعو هجرت جو مٽائين پيا 1,44,000 صحابه کي ڏسي ڪري خوش ٿين پيا، مرڪن پيا، چون ٿا ته منهنجو جيئڻ به مديني ۾، منهنجو مرڻ به مديني ۾، دعا گهرو ته رب هن ئي سال اسان کي مديني گهرائي. منهنجا دوستو آدم سان ملاقات، ٻئي آسمان تي عيسيٰ ۽ يحيٰ سان ملاقات، عيسيٰ ۽ يحيٰ سان ملاقات ڇا جي ڪري ڪرائي وئي؟ ان جي ڪري ته حضرت يحيٰ شهيد ٿي ويو، پنهنجو ڪم حضرت عيسيٰ جي حوالي ڪري آيو ته تون منهنجي ڪم کي سنڀالج. حضرت عيسيٰ کي سڄي جيڪو آهي سو يهودين تڪليف ڏني، الله سين آسمان تي گهرائي ورتو. هاڻي ٻئي نبي پريشان آهن ته پويان ڪم الاء ڪيئن ٿيندو هوندو، ماڻهن کي الله جي ذات ڪير سمجهائيندو هوندو، الله جي عبادت جو درس ڪير ڏيندو هوندو. الله سائين حضرت محمد مصطفيٰ سڀ چئو صلّي الله عليه وسلّم کي عيسيٰ ۽ يحيٰ سان ملائي ڪري فرمائين پريشان نه ٿيو جيڪو ڪم توهان ڇڏي آيا تنهن کي تڪميل تي پهچائڻ وارو محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم آهي اوهان جي نبوت محدود آهي محمد مصطفيٰ جي نبوت لا محدود آهي اوهان جي نبوت هڪ علائقي تائين آهي محمد مصطفيٰ جي نبوت زمين کان وٺي آسمان تائين آهي اوهان پريشان ڪنهن قسم جو نه ٿيو ٽئين آسمان تي ملاقات ٿي حضرت يوسف سان. ڇا جي ڪري ملاقات ڪرائي وئي؟ ان جي ڪري ته حضرت يوسف کي ڀائرن کنيو، کوهه ۾ اڇلايو، هنن سمجهيو ته اسان هن کي ختم ڪيو، چند ٽڪن ۾ وڪڻي، نوڪر ۽ غلام بنائي ڪري هنن کي روانو اچي ڪري ڪئون. الله سائين حضرت يوسف کي کوهه مان ڪڍي، بادشاهه جي تخت تي ويهاري، انهن جي ڀائرن کي پينار بنائي، ان جي قدمن ۾ آڻي، سڄي اوڏ مهل حضرت يوسف اعلان اچي ڪري ڪيو، لا تثريب عليڪم اليوم. توهان جيڪو ڪيو اهو مون اوهان کي معاف ڪيو، يغفر الله لڪم، آئون دعا ٿو گهران ته الله سين اوهان کي به معاف اچي ڪري ڪري. يوسف کي ڀائرن دڙڪا ڏنا، ڀائرن تڪليف ڏني، يوسف معاف ڪيو. محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي مڪي وارن تڪليف ڏني، سن 10 هجري ۾ مڪو فتح ٿيو، ڪافر ڏڪن پيا، مري وياسين، موچڙا کائينداسين، تلوارون هلنديون، اڄ ڪو به ڪونه بچندو. الله جي رسول مڪي جي بازار ۾ بيهي ڪري اعلان ڪيو، لا تثريب عليڪم اليوم. اوهان ڊپ نه ڪريو، مون محمد به اوهان کي معاف ڪيو. يوسف سان ملاقات ڪرائي وئي هيڏانهن ڇا جي ڪري؟ حضرت يوسف جي باري ۾ قرآن چوي ٿو ته اسان حضرت يوسف کي وڏي ۾ وڏو حسن اچي ڪري عطا ڪيو هوسين، اهڙو حسن ايڏو حسن جڏهن مصر جي عورتن حضرت يوسف عليه السلام کي ڏٺو تيڏي مهل صوف به هٿ ۾ ڪاتيون به هٿ ۾ پر وات ڦاٽي ويا، صوفن جي جڳهه تي ڪاتين هٿ وڍي ڇڏيا ۽ چوڻ لڳيون، ما ھذا بشرا ان ھذا الا ملڪ ڪريم هي ته ڪو انسان آهي ڪونه، هي ته ڪو فرشتو آهي. يوسف کي الله سائين وڏو حسن ڏنو هو. حضرت يوسف جي دل ۾ اها ڳالهه هئي ته برابر محمد مصطفيٰ صلي الله عليه وسلم مون کان مقام ۾ بلند آهي، مون کان علم ۾ بلند آهي، مون کان مرتبي ۾ بلند آهي، پر آئون حسن ۾ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کان مٿي هوندس. نه، رسول جي زيارت ڪرائي يوسف کي ٻڌايو ويو ته جتي تنهنجو حسن ختم ٿيندو آهي، اتان کان محمد مصطفيٰ سڀ چئو صلي الله عليه وسلم جو حسن شروع ٿيندو آهي. تنهنجي حسن جي انتها آهي، اتان کان محمد مصطفيٰ سڀ چئو صلي الله عليه وسلم تنهنجي حسن جي ابتدا ٿي اچي ڪري بنجي. حضرت يوسف جو لقب صبي آهي، محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو لقب ملي آهي. صبي ان کي چئبو آهي، اچانڪ ماڻهو ڏسي ته حيران ٿي وڃي، ٻه ٽن ڏينهن کان پوء اهو رعب ختم ٿي وڃي. ملي اهو آهي، جيئن ڏس تيئن محبت وڌي، جيئن ڏس تيئن محبت وڌي. هڪڙو صحابي حضور اڪرم صلي الله عليه وسلم وٽ اچي پيو، اکين مان ڳوڙها وهن پيا. چون الله جي رسول پڇيو ڇا جي لاء پيو روئين؟ چي الله جي رسول روئان ان جي ڪري پيو ته دنيا ڇڏڻي آهي، توهان به دنيا ڇڏي ويندا، آئون به دنيا ڇڏي ويندس. ظاهر ڳالهه آهي توهان جنت جي بلند مقام تي هوندا، الله سائين اسان کي معاف ڪري جيڪڏهن جنت ۾ موڪليو ته اسان جو طبقو ته هيٺ هوندو پوء توهان جي زيارت ڪونه ٿيندي اي الله جي رسول ان جنت ۾ ڪهڙو مزو جنهن جنت ۾ محمد مصطفيٰ جو ديدار نصيب نه ٿئي. ها منهنجا دوستو! رسول جي حسن معمولي ڪنهن به قسم جو ڪونهي. اما عائشه رضي الله تعالٰي عنها کان ڪنهن پڇيو، اما حضور جي حسن جي جهلڪ ٻڌاء، تڏهن فرمائي لنا شمس وللآفاق شمس، شمسنا فوق شمس السماء، شمسڪم تطلع بعد الفجر وشمسنا تطلع بعد العشاء، چيائين دنيا وارا! هڪڙو اوهان جو سج آهي، ٻيو منهنجي گهر وارو سج آهي، اوهان جو سج 12 ڪلاڪ ٻرندو آهي، منهنجو سج 24 ڪلاڪ روشن آهي، اوهان جو سج گرم آهي، مون وارو سج نرم آهي، اوهان جي سج جي روشني ۾ جيڪو ويهندو آهي، سو پگهر مان ٻڏي ويندو آهي. محمد مصطفيٰ سڀ چئو صلّي الله عليه وسلّم جي قدمن ۾ جيڪڏهن بلال ويندو آهي ته ان جي پيرن جو آواز الله سائين جنت ۾ ملائڪن کي ٻڌائيندو آهي. اسان جي حسن جو مقابلو هن هر دنيا ۾ حسن ڇا جو نالو آهي؟ اسان جي فقط ان جو ته چمڙي اڇي هجي، شڪل شباهت اڇي هجي، نه، منهنجو آقا محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم جو رت به پاڪ آهي، منهنجي آقا جو پسن ۽ پگهر ۽ پسينو به پاڪ آهي، منهنجي آقا محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي لعاب مبارڪ ۾ الله سائين شفا اچي ڪري رکي آهي. الله جو رسول ٻن پهرن جو ام سليم جي گهر ۾ ستا پيا آهن، سنجي سائين جن کي پسينو پيو اچي، پگهر پيو اچي، اما اهو پسينو تيلي سان گڏ ڪري ڏٻي ۾ پئي وجهي. سائين جن جي اک کلي وئي، اما هي ڇا پي ڪرين؟ چي سائين توهان جي جسم مبارڪ مان پاڪ پگهر نڪتل آهي، تنهن کي گڏ ڪري رکان پئي، اوڙي پاڙي ۾ شادي ٿيندي آهي، ڪپڙن تي هڻندي آهيان، الله جي رسول ڪپڙو ڦاٽي ويندو آهي، خشبو ڪونه ويندي آهي، مردي جي ڪفن تي هڻندا آهيون، مردي کي دفن ڪري ڌڃ مٽي ورائي روانا ٿيندا آهيون، توهان جي پگهر جي خشبو ٽپا ڏئي ڪري ٻاهر نڪري ايندي آهي، منهنجا دوستو حضور جي حسن جو دنيا مقابلو نٿي ڪري سگهي. حضرت يوسف سان ملاقات ڪرائي وئي، ٻڌايو ويو ته توهان به حسين آهيو پر محمد مصطفيٰ سڀ چئو صلّي الله عليه وسلّم تنهن جي حسن جو دنيا مقابلو ڪري اهو ڪنهن به قسم جو ڪونهي آئي. سڄي دنيا ۾ ڪير ڪيڏو به حسين هجي ان جو رت پليت آهي. برابر پليت آهي يا ڪونهي آئي؟ ڪپڙي تي لڳو ته ڪپڙو به پليت آهي، بدن تي لڳو ته بدن به پليت آهي. الله جي رسول صلّي الله عليه وسلّم سڻي هڻائي، حجامت ڪرائي، سائين جن رت مبارڪ هڪڙي ٿالهي ۾ گڏ ڪري رکيو، زبير بن عوام کي سڏ ڪيائون ته هي منهنجو پاڪ رت آهي، ڪنهن جڳهه تي دفن ڪري اچ، هن کي ضايع نه ڪر، زبير اهو رت کڻي ڪري ٻاهر نڪتو، اهو رت پي الله جو رسول صلي الله عليه وسلم وٽ اچي ڪري بيٺو آهي، الله جي رسول پڇيو زبير رت ڪٿي دفن ڪري آء؟ ڪنڌ هيٺ ڪيائين، چيسين توهان جي جسم مبارڪ مان نڪتل پاڪ رت آهي، تنهن کي ضايع ڪرڻ جي دل ڪونه ٿي چئي. ان جي ڪري آئون پي آيو آهيان. الله جي رسول ائين ڪونه چيو ته تو غلط ڪم ڪيو آهي. فرمائين توکي مبارڪ هجي، الله سائين تنهنجي پيٽ تي جهنم جي باهه حرام ڪري ڇڏي. سائين يوسف سان ملاقات ڪرائي وئي، ٻڌايو ويو ته تنهنجو حسن هيٺ آهي، محمد مصطفيٰ سڀ چئو صلّي الله عليه وسلّم تنهنجو حسن سڀني کان مٿي ٿو اچي ڪري بنجي. سائين ٽئين آسمان تي يوسف سان ملاقات آهي، چوٿين آسمان تي ادريس سان ملاقات آهي، ادريس عليه السلام سان ڇو ملاقات ڪرائي وئي؟ ورفعناه مڪانا عليا الله سائين فرمائي ٿو اسان ادريس کي بلند ڪيوسين، لکڻ سڀ کان پهرين حضرت ادريس شروع ڪيو، لکڻ، قلم کي هلائڻ ادريس شروع ڪيو، اي ادريس تون جيڪو قلم هلائڻ شروع ڪيو آهي تنهن قلم جو بادشاهه محمد مصطفيٰ صلي الله عليه وسلم اچي ڪري ٿيندو، قيامت جي صبح تائين ڪنهن کي طاقت ڪونه ٿيندي جو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي علم جو مقابلو ڪري سگهي. سڄي ڳالهه کي ڪنهن کي طاقت هجي اها ڪنهن به قسم جي ڪونهي آئي. اڄ ڇا آهي سڄي گهوڙا گهوڙا لڳي پئي آهي ته سائين ملڪ جي معيشت ختم ٿي وئي آهي. مهانگا به ٿي آهي يا ڪونه ٿي آهي ڳالهايو سڄي مهانگا به ڪنهن ڪئي آهي سڄي اسان کي چوندا ملا اوهان ڪئي آهي اسان کي اقتدار مليو ڪڏهن آهي جڏهن اسان وٽ اقتدار هو جڏهن حڪومت محمد مصطفيٰ سڀ چئو صلي الله عليه وسلم جي غلامن وٽ هئي تڏهن معيشت تباهه ڪونه هئي، معيشت عروج تي هئي. آئي ڳالهه سمجهه؟ ڇا جي ڪري جو اسان جو دين اسان کي سمجهائي ٿو، حرام نه کائجا، حڪومت جو پئسو نه کائجا. عمر بن عبدالعزيز هو، وقت جو بادشاهه هو، 99 کان وٺي 101 سن هجري تائين ان جي حڪومت رهي آهي، وڃ وڏي ۾ وڏي ان جي حڪومت آهي، سڄي ايڏي برڪت آهي، ايڏي برڪت آهي جو ڪڻڪ جو داڻو کجور جي ککي جيڏو. سمجهي؟ هي جيڪو سردو ۽ هنداڻو اوهان وڍيندا آهيو، ان کي وڍي، ان جي کل هيٺان ڪاٺي ڏيندا هئا ته هن خيمي کان وڏي ٿي ويندي هئي، ان جي اندران ڇانء ڪري ماڻهو ويهندا هئا. اها برڪت نه هئي ته به ڇا هئي؟ سمجهي؟ انهن ۾ ڪرپشن ڪنهن به قسم جي ڪونه هئي. ٽڪو به ڪنهن جو کائڻ لاء تيار ڪنهن به قسم جا ڪونه هئا. سمجهي؟ اي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم! توکي اسان وڏي ۾ وڏو مقام اچي ڪري ڏينداسين. پنجين آسمان تي حضرت هارون سان ملاقات ٿي. حضرت هارون وقت جو امام هو. محمد مصطفيٰ سڀ چئو صلي الله عليه وسلم وقت جو امام هو. انهيء ڪري هارون سان ملاقات ڪي. ڇهين آسمان تي حضرت موسيٰ سان ملاقات ٿي. وجهه ڪهڙو هو؟ حضرت موسيٰ عليه السلام طور سينا تي چڙهندو هو. الله سائين سان ڪچهري ڪندو هو. حضرت موسيٰ جا ڪن الله جي ڪلام سان لطف اندوز ٿيندا هئا، پر اک ديدار کان محروم هئي. شوق ٿيو، رب اريني، اي الله مون کي ديدار ڪراء. الله سائين فرمايو، لن تراني، موسيٰ ڪونه ڏسي سگهندي. حضرت موسيٰ ضد ڪيو، الله سائين فرمايو، چڱو ڀلا هڪڙي تجلي جبل تي سٽيان ٿو، سٽ سهي وئين ته منهنجو ديدار ڪري سگهندي، ورنه ڪونه ڪري سگهندي. فلما تجليٰ ربه للجبل جعله دڪا وخر موسيٰ صعقا، هڪڙي تجلي آئي، حضرت موسيٰ بيهوش ٿي ڪري ڪري پيو، سڄي ديدار ڪري ڪونه سگهيو. حضرت موسيٰ جي دل ۾ تمنا هئي، اي الله! تنهنجو ديدار ته ڪونه ڪري سگهيس، پر ان ذات جو ديدار ته ڪراء، جنهن کي تون پاڻ گهرائي پنهنجو ديدار ڪرائيندين. ها، رسول کي ديدار ان جي ڪري ڪرايو ويو، حضرت موسيٰ کي رسول جو، تان ته حضرت موسيٰ جي تمنا پوري ٿئي. ستين آسمان تي حضرت ابراهيم سان ملاقات ٿي. هيڏانهن نهار، ستين آسمان تي ابراهيم سان ملاقات ٿي. حضرت ابراهيم بيت الله پاڻ ٺاهيو هو. بيت الله ٺاهي دعا گهريائين، ربنا وابعث فيهم رسولا منهم، اي الله هن گهر جي اندر هڪڙو رسول موڪلجي جيڪو اتي اچي ڪري پڙهائي، اي الله مدرسو مون ٺاهي ڇڏيو آهي، استاد کي موڪلجي. حضرت ابراهيم وڃي ڪري قبر ۾ آرام. آرام ڪيو، انتظار ۾ هو، الائي اهو استاد آيو يا ڪونه آيو. معراج جي رات محمد مصطفيٰ صلعم کي حضرت ابراهيم سان ملاقات ڪرائي رب ٻڌايو ته جنهن استاد جي دعا گهري آيو آهين، اهو استاد محمد مصطفيٰ سڀ چئو صلي الله عليه وسلم اڄ تنهنجي سامهون موجود آهي. ستين آسمان تي محمد مصطفيٰ صلعم سان محمد مصطفيٰ صلعم سان ابراهيم ملاقات ڪئي. ان کان مٿي الله جو رسول سدرة منتهيٰ تي ويا. عند سدرة المنتهيٰ، سدرة منتهيٰ ڇا آهي؟ جتي دنيا جو دنگ آهي، سمجهه جتي انتها ٿي اچي ڪري بنجي، اتي محمد مصطفيٰ وڃي ڪري پهتا. الله جي رسول کي سدرة منتهيٰ تي الله گهرائي ٻڌايو ته سدرة منتهيٰ تي سڄي دنيا ختم آهي ۽ محمد مصطفيٰ سڀ چئو صلي الله عليه وسلم تي تي نبوت ختم. هن جي نبوت ڇا آهي چئو؟ هاڻ جيڪڏهن ڪو به نبوت جي دعويٰ ڪندو ته هو ڪوڙو هوندو. ڪوڙو آهي يا ڪونهي؟ غلام قادياني ڪوڙو آهي يا ڪونهي؟ سڀ چئو غلام قادياني ڇا آهي؟ ڪوڙو آهي. غلام قادياني کي مڃڻ وارا به ڇا آهن؟ ڪوڙا آهن. غلام قادياني ڪافر آهي. سمجهي نبي ڪريم صلي الله عليه وسلم کان پوء ڪنهن نبوت جي ضرورت ڪونهي. سمجهي اسان جو نبي حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم تنهن جو مقام ۽ مرتبو ايڏو بلند آهي جو ڪنهن ٻئي نبي جي ضرورت ئي ڪنهن قسم جي ڪونهي. چهري کي ڏس ته قسم آهي خدا جو سج ۽ چنڊ ۾ طاقت ڪونهي جو محمد مصطفيٰ جي چهري جو مقابلو ڪري سگهي. حضرت جابر بن سمره ننڍڙو صحابي آهي، فرمائي ٿو، آئون ويٺو آهيان مسجد نبوي ۾، چوڏهين جي رات آهي، چنڊ مٿي آسمان ۾ ٻري پيو، هيٺ الله جو رسول صلي الله عليه وسلم ويٺا آهن، ڪيڏي مهل اک کڻي ڪري مٿي نهاريان پيو، ڪيڏي مهل چهري انور ۾ نهاريان پيو، ڪيڏي مهل مٿي نهاريان پيو، ڪيڏي مهل هيٺ نهاريان پيو، ڪيڏي مهل مٿي آسمان واري چنڊ ۾ ڏسان پيو، ڪيڏي مهل هيٺ آمنه جي لال واري چنڊ ۾ ڏسان پيو، مون کي فيصلو ڪرڻو پيو ته اي چنڊ تو ۾ عيب آهن، پر محمد مصطفيٰ صلي الله عليه وسلم ۾ ڪو به عيب ڪونهي. هاڻ هن جنهن نبوت دعويٰ ڪئي، ان جو چهرو اوهان ڏٺو ڪهڙو هو؟ غلام قاضي ڪاڻو هو، ڪارو ٺهيو ڪاڻو هو. آئي ڳالهه سمجهه ۾ آئي؟ ڪنهن شيدي ڪاڻي جو به اهڙو منهن ڪونه هو جيڪو هن جو هو. الله جو نبي اهو هوندو آهي، جيڪڏهن ڪڙي کوهه ۾ پنهنجي لعاب وجهندو آهي ته اهو پاڻي ماکي کان وڌيڪ مٺو ٿي ويندو آهي. هي بدبخت اهو هو جيڪو پيشاب وارا وٽ وارا کڙا بسم الله پڙهي کائيندو هو. هي ڪمينو اهو هو، سڄي ڳالهه کي، جيڪو چوندو هو ته آئون مديني واري محمد کان منهنجو شان مٿي آهي، سڀ چئو ان تي لعنت هجي. سڀ چئو ان تي لعنت هجي، زور سان چئو. سڄي غلام قادياني تي هڪ دفعو لعنت ڪرڻ جي لاء الله سائين ڪروڙ نيڪيون عطا فرمائيندو آهي. غلام محمد قادياني تي، قادياني ڪتي تي، تاجدار ختم نبوت. سڄي نبي جيڪو هوندو آهي نه تنهن جي تعليم جو انتظام خدا جي ذات ڪندي آهي. ڪير ڪندي آهي ڳالهائي چئو؟ الله جي ذات. منهنجون ڳالهيون سمجهه ۾ اچن ٿيون الا نه؟ سمجهي اسين هتي مولوي ٿيو ويٺا آهيون نه اسان پڙهياسين استادن وٽ 10 سال 15 سال مارون کاڌيونسين تنهن کان پوء ٻه اکر مس اچن ٿا. نبي ائين ڪونه هوندو آهي جو ڪنهن استاد وٽ پڙهي. نبي ستو پيو هوندو آهي پنهنجي گهر ۾ الله گهرائي براه راست پنهنجي طرف کان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي سيني ۾ علم کي نازل ڪندو آهي. نبي جي علم جو دنيا مقابلو ڪري ڪونه سگهندي آهي. نبي جي ڳالهه ڪڏهن به غلط ڪونه ٿيندي آهي. نبي جي ڳالهه ڪڏهن غلط ڪنهن به قسم جي ڪونه ٿيندي آهي. صحابي هڪڙو الله جي رسول وٽ آيو، چي الله جي رسول صلي الله عليه وسلم ڀاء کي جلاب ٿي پيا آهن، پيٽ چالو ٿي ويو آهي، سڄي صفا ڪمزور ٿي ويو آهي، دعا ڪا دوا، پاڻ فرمايائين ماکي پياريوس. سائين جن جو حڪم هو ماکي پياري. چي سائين طبيعت مرڳو خراب پهرين کان، فرمائين ماکي پياريوس، وري ٽي دفعا ماکي پياريوس، چوٿين دفعا آيو ته خوش پيو ٿئي، پاڻ فرمايائين ڏي خبر، چي الله جي رسول بلڪل ٺيڪ آهي، پنهنجي زبان مبارڪ الله جي رسول ٻاهر ڪڍي، فرمايائين صدق الله وڪذب بطن اخيڪ، هن زبان مان حق کان سوا ٻي ڳالهه نڪري ڪونه ٿي سگهي، تنهنجي ڀاء جو پيٽ غلط ٿو ڳالهائي، محمد مصطفيٰ جي زبان غلط نٿي ڳالهائي سگهي. ڪنهن کي طاقت هئي، آئي ڳالهه سمجهي جو ان جو ڇا ڪري سگهيا. هاڻ هن جو علم وري ڪهڙو آهي؟ پرائمري پڙهائين، ان ۾ فيل اچي ٿيو، وري ميٽرڪ ۾ فيل اچي ڪري ٿيو، انٽر پاس ڪئين، فيل اچي ڪري ٿيو، رشوت ڏئي ڪلارڪ ٿيو، پوء وري ڪلارڪي ڪرڻ ۾ رشوت کاڌئين، هڻي موچڙو ڪڍي ڇڏئين، تنهن کان پوء وري چئين هاڻ آئون نبي آهيان. سمجهي پوء وري هن جي پويان لڳڻ وارا هن جي پويان لڳندا آهن. الحمدلله اسان جي اڪابر علماء جي محنت آهي جنهن ملڪ ۾ رهون پيا ان ملڪ ۾ قانون پاس ٿيل آهي ته غلام قادياني ان کي مڃڻ وارا ڪافر آهن انهن کي هن دنيا جي اندر هن پاڪستان جي ڌرتي جي اندر تبليغ ڪرڻ جو ڪو حق ڪونهي چئو انشاء الله ان قانون جو تحفظ ڪنداسين جيڪڏهن علماء هڪل ڪئي ته سر تي ڪفن ٻڌي انشاء الله اسلام آباد به هلنداسين. سڄي رسول جي عزت جيڪڏهن آهي، سڄي ختم نبوت ۾ آهي. ستين آسمان تي گهرائي، سدرت منتها تي گهرائي ٻڌايو ويو ته جتي سڄي ڪائنات جو دنگ آهي، اتي محمد مصطفيٰ سڀ چئو صلي الله عليه وسلم جي نبوت جو دنگ آهي. اٺين نمبر تي الله جي رسول صلي الله عليه وسلم کي صريف اقلام تي گهرايو ويو. صريف اقلام جي معنيٰ جتي قلمن جو کڙڪو ٿيندو آهي، اسان جي تقدير پئي لکبي آهي. اٺين نمبر تي صريف اقلام تي گهرايو ويو، ٻڌايو ويو ته سن 8 هجري ۾ توهان مڪي کي فتح ڪندا. نائين جڳهه تي، ڏهين جڳهه نمت ۾ الله جي رسول صلي الله عليه وسلم کي الله سين پنهنجي سامهون ويهاري ڪري پنهنجي ذات جو ديدار ڪرائي الله جي رسول صلي الله عليه وسلم کي الله تعاليٰ اهو شرف عطا ڪري ٻڌائين ته ڪنهن نبي کي، ڪنهن ناري ۽ نوري کي اهو مقام مون رب عطا ڪونه ڪيو آهي جيڪو مون محمد مصطفيٰ سڀ چئو صلي الله عليه وسلم کي عطا ڪيو آهي. ڏهين نمبر تي رسول الله جي زيارت ڪئي، الله سان ملاقات ڪئي. ٻڌايو ويو ته ڏهين سن هجري ۾ توهان کي واپس مون سان ملاقات ڪرڻي آهي. منهنجا دوستو، الله جي رسول کي معراج ۾ الله سين ٽي شيون عطا ڪيون. گهڻيون شيون عطا ڪيون؟ ڳالهايو. ۽ پهرين شيء الله سين عطا ڪئي، سورة بقره جون آخري آيتون، لا يڪلف الله نفسا الا وسعها لها ما ڪسبت وعليها ما اڪتسبت ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا. انهن آيتن ۾ رب هن امت تي وڏي رحمت ڪئي. اهي آيتون به معراج واري رات نازل ٿيون. نمبر ٻي ڳالهه، رب اعلان اچي ڪري ڪيو ته اي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم، يغفر لڪل عبد ما لم يشرڪ بالله، هر اهو ٻانهو جيڪو مون رب سان گڏ ڪنهن کي به شريڪ نه ڪري، آئون رب وعدو ٿو ڪريان ڀلي گنهگار هجي، آئون ان کي معاف ڪري جنت ۾ موڪلي ڇڏيندس. چئو انشاء الله الله سان گڏ ڪنهن کي شريڪ ڪونه ڪنداسين. معراج اوهان کي اهو درس ٿو ڏئي ته الله سان گڏ ڪنهن کي شريڪ چئو ڪونه ڪنداسين. ڪنهن قبر کي، ڪنهن ڪرڙ کي، ڪنهن ڪانجهري کي، ڪنهن پير کي، ڪنهن ڀوپي کي، ڪنهن تعويذائي کي نه. معبود فقط ڪير آهي چئو؟ مسجود فقط ڪير آهي چئو؟ الله. ائين نه ته وري عاملن جي پويان ڊوڙو. اسان جا موحد ماڻهو وري عاملن جي پويان ڊوڙندا آهن. سائين منا ڪاروبار ۾ برڪت ڪونهي، تائيد لکي ڏين. آئي ڳالهه سمجهي؟ سائين آئون سمجهان ٿو مون تي ڪنهن جنات ڪري ڇڏي آهي، تعويذ ڪري ڇڏيو آهي، ڪامڻ ڪري ڏيم. اسان جو سائين عبدالغفور قاسمي رحمة الله عليه ان آخري تقرير ڪئي، چي آئون هڪڙي شهر ٽنڊي محمد خان ۾ ويس، اتي منهنجي شاگرد منهنجي دعوت ڪئي، ڪمري ۾ وٺي مون کي ويهارئين، سڄو ڪمرو ماين جي چولن مان ڀريو پيو هو. چي مون سمجهيو شايد هن ڪاروبار شروع ڪيو آهي، مون چيو چولا ڪنهن جا آهن؟ تيڏي مهل چيس سائين ماين کي جن ٿيندا آهن، پوء مايون چولا مون کي آڻي ڏينديون آهن، پوء آئون وري هن کي پڙهائي ڪري ماپيندو آهيان، پوء وري پڙهائي ڪري جن ختم ڪندو آهيان. چي آئون ويٺو هوس تيسين ڪو همراهه آيو، چولو کڻي آيو، اچي سائين کي ڏنائين. چي سائين هن جي پڙهائي ڪري، وٺي ڦوڪائين، هڪڙي ڦوڪ، ٻي ڦوڪ، ٽي ڦوڪ. هاڻي چي هن کي جنات به آهي، غيبات به آهي، ڪارو علم به آهي، نظر به آهي. هينئر ويڙهي رکيس، سائين عبدالغفور آيو آهي، ماني کارايانس، تنهن کان پوء هن جي پڙهائي ڪريون ٿا. هن چولو رکيو، تنهن مهل وات ڦاڙي چي سائين هه! غيبات ۽ جنات سڀ پئنس. چي سڀ پئنس. چي پوء معاف ڪجا، اهو مون واري مائي جو ڪونه، تو واري مائي جو چولو کڻي آيو آهيان. خدا کي ڇڏي ٻين جي در تي جهڪڻ جي اجازت ڪنهن به قسم جي ڪونهي. منهنجا دوستو چئو مري وينداسين پر الله کان سوا ٻئي ڪنهن جي اڳيان پيشاني ڪونه جهڪائينداسين. چئو انشاء الله زور سان چئو هڪڙي الله جي عبادت ڪنداسين. سمجهي ٽئين نمبر تي الله جي رسول کي پنج وقت نماز ملي. ڇا ملي آهي چئو؟ پنج وقت نماز. اڄ آهي ڪو اوهان هن مجمعي ۾ جيڪو هٿ مٿي کڻي ڪري چوي ته انشاء الله پنج وقت نماز پڙهندس. سڀ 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 مٿي کڻو، ملائڪ اوهان جي هن نالن کي لکندا. پنج وقت نماز پڙهندا. الله جي رسول فرمايو، ارأيتم لو ان نهرا بباب احدڪم يغتسل فيه خمسا ڪل يوم هل يبقي من درنه شيء قالوا لا يبقي من درنه شيء قال فذلڪ مثل الصلوات الخمس يمحو الله بهن الخطايا والذنوب. الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو، اي صحابيو! مون کي ٻڌايو، جيڪڏهن اوهان جي گهر جي سامهون پاڪ صاف پاڻي جي نهر وهي، ڏينهن ۾ پنج دفعا ڪو ماڻهو وهنجي، ان جي بدن تي ڪا مٽي رهندي؟ صحابه چيو، نه. فرمايائين، آئون محمد مصطفيٰ سڀ چئو صلي الله عليه وسلم گواهي ٿو ڏيان، جيڪو منهنجو امتي پنج وقت باجماعت نماز پڙهندو، الله سائين ان جي دل کي گناهن کان ائين پاڪ ڪندو، جيئن پنج دفعا وهنجڻ واري جي بدن تي مٽي ڪونهي، تيئن پنج دفعا نماز پڙهڻ واري جي دل تي گناهه جو اثر نه رهندو. چئو انشاء الله گناهن کان پنهنجو پاڻ کي بچائينداسين. الله سائين کان دعا آهي پروردگار عالم اسان سڀني کي نيڪ عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي، ايمان جي سلامتي، ڪلمي وارو موت عطا فرمائي. واخر دعوانا.